السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ میں محمد ماجد بشیر، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل کمال منڈا، فیس بک پیج کمال منڈا۔ الحمدللہ، کل خیر و عافیت نال افتتاح اساں کر گھدا ہئی، بڑے زور دا افتتاح کیتا ہئی۔ الحمدللہ، کافی اتھے ہمسایاں کوں وی سݙیا ہئی، مدعو کیتا ہئی، آئے ہن، کافی محبت نال آئے ہن۔ الحمدللہ، بڑے خوش تھی کے ڳئے ہن، اللہ دی رحمت ہے۔ شکر الحمدللہ، جیڑھا اساں او سیٹ اپ بݨائے، او انتہائی غریب جیڑھا طبقے، انہاں واسطے بݨائے، انہاں کوں اتھے کافی ریلیف ملسی۔ تے اے جیڑھی ڳالھ اساں ہݨ کریندے پئے ہیں بھئی، غریباں واسطے بݨائے، کافی ریلیف ملسی۔ اتھوں دے لوگ بڑے کافی خوش تھین، الحمدللہ، کوئی اللہ دی مہربانی وی تھیندی پئی ہے، شکر الحمدللہ۔ ڳالھ سمجھ ویسو تساں، اوپن نہیں آکھ سڳدے۔ اساں ہی بڑا غریب طبقے کوں مد نظر رکھ کے اساں اے سیٹ اپ بݨائے، بالکل انتہائی، انتہائی اٹے اچ نمک دے برابر ہے۔ مطلب انتہائی، آکھݨ دا مقصد ہے کہ انتہائی ہی لوئسٹ، لو ریٹ ہے پیا، اساں بالکل ہی کم ریٹ ہے گھنسوں، ٹھیک ہے نا۔ جیڑھا انتہائی غریب طبقہ ہوسی انہاں کولوں تاں اتنا کوئی نہ گھنسوں، ٹھیک ہے نا۔ باقی جیڑھے نا ریٹ انتہائی کم ہے پیا۔ اللہ تعالیٰ قبول فرماوے، اللہ تعالیٰ میرے کوں دن دگنی رات چوگنی ترقی نصیب فرماوے انشاءاللہ، تے میرے کاروبار کوں اللہ تعالیٰ چار چاند لاوے انشاءاللہ، آمین۔ اللہ تے توکل ہے پیا، اللہ رزق ݙیوݨ والا ہے، اللہ ہی ترقیاں ݙیوݨ والا ہے۔ میری دعا ہے پیا، میری اے دعا قبول کروائے، تے جیڑھی میں غریباں دی وی مدد کریندا پیا، اللہ تعالیٰ اے وی قبول فرماوے۔ اللہ تعالیٰ میرے کوں کمال منڈا چینل، کمال منڈا فیس بک جلدی ترقی نصیب فرماوے انشاءاللہ تعالیٰ۔ اللہ مہربانی کریسی انشاءاللہ، تساں رہسو میرے نال نال۔ میرا پروجیکٹ ٻہوں ہی پیارا ہے پیا، اچھا ہے پیا، جنریٹر دے وی اہتمام تھی ڳئے کہ کم نہ رکے انشاءاللہ تعالیٰ۔ اساں مارکیٹنگ we نال نال کریندے پئے، اللہ مہربانی کریسی انشاءاللہ تعالیٰ۔ اے جیڑھا غریب طبقہ ہے، جیڑھے مطلب کجھ ٹیسٹ وغیرہ نہیں کروا سڳدے، او اتھے انتہائی کم ریٹ توں ٹیسٹ کروا گھنسن۔ نواں پروجیکٹ ساݙا الحمدللہ بحال تھی ڳئے اور افتتاح وی تھی ڳئے الحمدللہ، بڑا زبردست چلدا پئے۔ کجھ تھوڑا کم رہ ڳئے، او وی عنقریب تھی ویسی۔ بس ڳئی the message آہی، تھوڑے جیہاں تساں وی ݙیہدے پئے وے، ملتان دے، ضلع ملتان دے واسی جیڑھے لوگ ہن پئے، انہاں کوں وی اے ویڈیو دے تھرو پیغام ݙیندے پئے کہ انتہائی کم ریٹ توں تساں اپݨا مفت ٹیسٹ وغیرہ کروا سڳدے وے، مستفید ہو سڳدے وے۔ انشاءاللہ ویڈیو کرینے ہیں۔ اللہ حافظ۔